دوستو، السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کریندوں سارے دوست بھرا ٹھیک ہوسن۔ دوستو، اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ہک چھوٹی جہی گزارش ہے، ساݙے چینل کوں سبسکرائب تے لائک تے دوستیں نال شیئر کرو چا۔ اڄ دی ولا شروع کریندے ہیں مزیدار ویڈیو۔ دوستو، اڄ ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے اور تہاکوں یکا وی ݙسیندوں ساݙا موبائل کائنی، ایں وجہ کنیں ساݙیاں ویڈیو تھوڑیاں مٹھیاں آندیاں پئن اور تساں محسوس نہیں کرݨا، تہاݙی ویڈیو اساں کائنی سے فی الحال ݙیکھ سڳدے پئے، ٹھیک ہے نا؟ دوستو، اڄ راڑ پئے کٹویندوں تے انشاءاللہ اے تہاکوں ویڈیو وی ݙکھیندوں تے تقریباً 2 توں 3 ݙینہہ دے بعد اساں اپݨا موبائل گھنسوں، او ویڈیو وی تہاݙے نال شیئر کریسوں انشاءاللہ۔ موبائل گھنے تہاکوں ماحول ݙکھیندوں، اے راڑ کٹیندی پئی ہے، ٹھیک ہے، فی الحال تے اتھاں ڳیا تے او کیا کریندے، ٹھیک ہے نا؟ اللہ انشاءاللہ تہاݙے نال ویڈیو شیئر کریندوں، ٹھیک ہے، ویڈیو اینڈ تک ݙیکھسو۔ دوستو، سارے یوٹیوبر نے۔ ویڈیو تھوڑی خراب۔ ارے، 200 روپے لیٹر لڳا۔ سپورٹ کرائے دا۔ ہاں، تاں ایکوں سپورٹ کرو۔ موبائل کیݙا پہلے ای ݙس۔ موبائل تو ہوں۔ تیݙا دا کدا اے بندے کوں ݙکرا۔ نہ، میݙا، میݙا۔ ویڈیو دی نکال۔ میݙا نہیں ہے، تاں اوندی ویڈیو یار۔ کال میݙا بھائی۔ یوٹیوبر the camera main ودے۔ کیا بتائیے؟ دوستو، اتھائیں پئے کریندوں اے ویڈیو دا اینڈ۔ انشاءاللہ جے ساݙی اے ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، دوستیں نال شیئر کریسو۔ دوستو، چینل کوں سبسکرائب یار ضرور کیتا کرو، مہربانی ہوسی تہاݙی، ٹھیک ہے نا؟ اچھے اچھے کمنٹ دوستو ضرور کریسو۔ ولا ملسوں کوئی نویں ویڈیو نال، فی الحال اللہ حافظ۔